واجہ مزار ابراہیم ءِ کماش واجہ در محمد نامداریں کلاسیکل گشندہ ملا ربیع ءِ سروزی بوتگ۔ واجہ مزار ابراہیم ءَ ایران، امارات، عمان، ناروے، سویڈن و ڈنمارک و دگہ دنیا ءِ بازیں ملکاں تر و تاب کتگ۔ یک سفیرے ءِ ردا بلوچی سازندہ و چاروکاں اے دیوان ءِ تہا مئے چہ دور آتکگیں مئے مہمانیں کلاسیکل گشندہ چو کہ واجہ اسماعیل بلوچ ءِ، اسحاق مزار ءِ، احمد سروزی ءِ، واجہ ملا صالح ءِ و خیر جان باکری و جوانیں سروزی باقی بلوچ، اے دیوان ءَ مئے شمئے برادار کنیں۔ ما دیوان ءِ بندات ءَ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ چیئرمین واجہ داؤد بلوچ ءَ گوں دستبندی کناں کہ آ بیت دیوان ءِ بندات ءِ تران ءَ بکنت گوں شمئے چاپاں۔ واجہ داؤد بلوچ۔ گل دیوان، بڑاداریں واجہاں و بانکیں گوہاراں، بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ نیمگا شہ و کلیں آیوکیں مہماناں وتی مراگش ءَ وش اتک گوشاں۔ مئے مروچیگیں مراگش بلوچی زبان ءِ نامی ئیں پہلوان و کلاسیکل گشندہ واجہ مزار ابراہیم ءِ شرپ ءَ سرجم دارگ بیتگ۔ بلوچی ساز و زیمل ءِ تہا پہلوانی پڑ، بزاں بلوچی کلاسیکل شعر و شاعری بلوچی ءِ کوہنتریں رنگ انت۔ ہمے پہلوان بیتگ انت کہ اشاں بلوچی راجدپتر زندگ داشتگ، پرچہ کہ بلوچ تاریخ، بلوچ ہسٹری نبشتہ ءِ شکل ءَ اگاں مئے دیما مرچی موجود انت، آئی ءِ بنیادی سبب ہمے پہلوان انت۔ ہمے پہلوانانی وجہ ءَ مئے راجدپتر سینگ در سینگ داں مارا اتکا سر بیتگ۔ چاکر و گوہرام بہ بیت، ہانی و شے مرید، بالاچ و بیبگر، ہمل و جیئند، شہداد و مہناز، بانڑی، گراناز، مہرک، ہمل و مہگنج، اے کلیں قصہاں کہ ما زانیں، اشانی سوب ہمے پہلوان انت۔ و مروچی کہ مئے دیوان بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءَ ہمے پہلوانی رنگ ءَ را دارگ، اشی ءَ را شرف بخشگ و اشاناں عزت دئیگ ءِ وجہ ءَ ما داشتگ۔ مروچی کہ مئے دیوان مزار ابراہیم ءِ شرف ءَ دارگ بیتگ کہ مزار ابراہیم بلوچی پہلوانانی تہا یک مزنیں نامے و بلوچ راجدپتر ءِ زندگ دارگ ءِ ہمے کرداراناں بایدیں ما سلوٹ بکنیں۔ یک برے پدا من ہمے گوشگ لوٹاں کہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ مول و مراد و آئی ءِ اغراض و مقاصد و آئی ءِ آبجیکٹو ہمیش انت، ساز و زیمل ءِ ہر تہرے است انت، آہاناں زندگ کنگ، آہاناں پہریزگ، آہاناں سیف کنگ، آہاناں محفوظ دارگ انت۔